سلام دبس يا خاب سولو ميديا أنا حكي ويرما سولو ميديا فور تروز كلهم ساعتين تخاطرتين أبزلهم مو سلام تعنا نكون لكم نتمنى لو ما عاد ما كم تلمود بحدش ملأتي متقله سلازي لايك كومنت شير سبسكرايب تقول بتحسنا يحتت نايلو معلتي أرستي كابزيوم هدمو زبلي أمس عقدس أب كالأي ملأتي أولوس ناب تميتيوس معرف سلسة كم زيبل سميس كم بوي أبتن دحروت معلتات جنا كفوق زمن كم زمت زفلت شعو سبات فتوت رسوم كونيوم فتوت جنزب تجاهرتي عبيات تتعرفتين ولدهم زي الزازو زي ماسو رخصات فقرين السدرابيت كوا زي بلوم تقيمتي حميتي قللتي شكانات سناي زيفتو أحلفهم زهبو هوخات تفخننتي كاب أملاخ مفقارتي أعزيزهم تدلازفتو قطري شوعته اتملكع أملخو زلوهم نتحيلو قنا زخحدو ناب أبايتي هروق نابلو حتيات زمل أنن ببزح تمنيت زرفان كل ساعة زمهارا ناب فلتات أملاخ فلتات حقي خبت حقنا كتو زي كألنا نسي زمارخو كابزياتهم يوم كابزياتهم رحا يبل كابزياتهم تايبل رحا حج بزح عينت بحري طايسو كابت طاسو بحرتات فتوت رسوم فتوت كنزب تجاهرتي عبيات تصرفتي نولدهم زي الزازيلو بزح دحر كابزياتهم انتي قبر بلالو هدم حجي ام مصحف قدس هدم ويد مرحق كاب زموت هدم بل كاب تمنيت قبزنا هدم بل كاب زخاء هدم بل كاب كمزياتهم عينت سبات حجي كابتي نايب حقي حدا لبي سنكفن نجر ويرما فوكس قبل النجر انتي اتهم ملك عملخو زلوهم نتحيلو قنا زخحدو ناب أوايتي هروق نابلو ناب أوايتي هروق اندابلو مالت بزي قطر عزمة تسب مالتي كي حسب كاي زاعتو كاسب مالتي كي تصوع خاي زمت مالتي معطو هروق اللي زاعتو سب أو عطو غزا هروق اللي عطو نسب معطوها بدن بخاعتها انت داطني خاغن سب هروق اللي عطوكا سلازي زوم سواد زياتهم كوم يم هروق اللي ممداتو زعبا حدا السبات كزاربي مخنياتو هزبي كدحن سلازلو هزبي كتنقا سلازلو اندارا اخان دافلتكا سب كسرق كله سب كعمت كله سب حدقا خوتكو كله اندارا اخان سقم بال وينجلي بطعم حماقي نسب نحدقا حليفكا مهب نسب نتخالو يحليفكا مهب نسب نسرقتي يحليفكا مهب ازي وانجل قبني سلازي انا خا النار اخو كم دير اخو مخنيات سق يخبركاي بحدا سقيلكا ايتقللني ها جن حق تزاريب كاس مقلال يحيش اكزابير مسكن حق تزاريب كاس سب مدحان يحيش حق تزاريب كاس سب نجرام كبلكا يحيش نا انا سمرت سبت راي يدحن سبت راي بقى ايطفا بتخرسيان بيت املاخ راي يصري املاخ راي يتحقص حزب املاخ راي يدحن بقى يدحن كابزوم تخالو كابزوم مدناغرتي كابزوم كاب املاخ نلعلس تدلا نفسهم كاب املاخ نلعلي احلفهم هو تفخننتي كاب نا املاخ مفقرسي اعزيزهم تدلا اعزيزهم جنزب اعزيزهم زنا زفتو يبلالو اكزابير مسكن زنا زفتو جنزب زفتو تدلا زفتو حقوس زفتو بلعي زفتو انجرا زفتو ما انت انجرا خبلو يحواتهم زشطو زعبوهم يزارب زلو سلازي زياتهم تايم تقبريلو هرو كيلو معاتو كي تتصبخين كي عدم كاين حجي مبزحت كزي باسرات نعدم كم تخلي زي زبلو طعي باسرالو طعي هواريالو طعي نبيالو
ጥዑይ ዲያቆን ኣሎ ጥዑይ መምህር ኣሎ ሓሰውቲ ኣሎ ሓሰውቲ ካህናት ኣሎ ጥዑያት ካህናት ኣሎ ስለዚ ብዛዕባቶም ሓሰውቲ እዛረብ ዘለኹ ብዛዕባቶም ተኻሉ እዛረብ ዘለኹ ብዛዕባቶም ርእሶም ዝፈቱ ንኣምላኽ ዘይፍቅሩ ንኣምላኽ ዘይፈርሁ ብዛዕባቲ ባህሪ ኣብዚ ተዘርዚሩ ዘሎ ሰባት ብዛዕባኦም እዛረብ ዘለኹ ንኣምላኽ ኣይፈርሁን እዮም ስለዚ ገዛኻ እንተደኣ ዘይዓፂኻ እንተደኣ ዘይተጠንቀቕኪ ህሩግ ኢሎም ከኣትውኺ እዮም ሕጂ ከመይ ትህሩግ ኢልካ ምእታው መብዛሕቶም ፓስተራት ናብ ቤተክርስትያን ክመፁ ከለዉ እቶም ተኻሉ እቶም ሓሰውቲ ተዓዲሞም እዮም ዝመፁ ሓሰውቲ ነቢያት ሓሰውቲ ፓስተራት ተዓዲሞም እዮም ዝመፁ መን ዕድሞም እቲ ፓስተር እቲ መጋቢ እቲ ኣምላኽ ሓደራ ኢሉ ንዓኻትኩም ዝሃቦ ንሱ ዝዕድሞም መጀመርያ ሕጂ እቲ ህሩግ ምባል ግን ሕብሮም ብዙሕ እዩ they have so many colors በቃ ብዙሕ ዓይነት ሕብሪ ዘለዎ ንኣብነት በዓል ስራፊኤል መጀመርያ ናይ ብሓቂ ዋላ ኣነ ባዕለይ ብጣዕሚ ቴሌፎን ከም ትንቢት ተባሂሉ ቴሌፎን ክፅውዑ ከለዉ ሽምካ ሽማ ኣቦኻ ሽማ ኣባሓጎኻ ሽማ ኣዝማድካ ከም ዝበሃል ገለ ክብሉ ከለዉ በቃ እቲ ኩሉ ኣማኒ እቲ ኩሉ ንኣምላኽ ዘፍቅር እቲ ምንቕቓሕ ዝበሃል እቲ ሪቫይቫል ዝበሃል ኣፀቢቕና ንፅበየ ስለ ዝነበርና ቴሌፎን ዝፅውዕ ነቢ መፅኡ ክበሃል ከሎ ናይ ብሓቂና ተቐቢልና በዓል ስራፊኤል በዓል ዳንሳ በዓል ኩሎም እዮም ኩሎም በዓል ጀርማይ ሁሴን ኩሎም ቶም ሓሰውቲ ቶም መደናገርቲ ቶም ተኻሉ ኩሉ ሰብ ተቐቢሎም ድሓር እቲ ምድንጋር ምዃኑ ምስ ትፈልጥና ግን በቃ ኢድና ስሒብና ምክንያቱ ሓንሳብ ትዳናገር ካልኣይ ሳዕ ትዳናገር ሳልሳይ ሳዕ ሰብ ከዳናግረካ ኩሉ ግዜ ግን ሰብ ዘደናግረካ እንተደኣ ኮይኑ እምኒ ጥራይ ህይወት ዘይብሉ ጥራይ እምበር ኩሉ ግዜ ሓደ ሰብ ከደናግረካ ይክእልኒ ኩሉ ግዜ ኖ ኣይኮንኒ ስለዚ ምስ ረኣናዮም ፍረ ዘይብሉ ኣብ ፍረ ይድብል መፅሓፍ ቅዱስ ፍረ እዩ ዝብል ስልኪ ቁፅርካ ፀዊዑ ሕራይ ሽምካ ፀዊዑ እከለ ዝበሃል ኢሉ ፀዊዑ ከተማ ከኣቱ ዶ ከተማኻ ኣትዩ ዓድኻ ኣትዩ ገዛውትኻ ኣትዩ ቀበሌኻ ኣትዩ ሽዑኸ ምክንያቱ ኣብ መፅሓፍ ቅዱስ በቃ ገዛኻ ፈሊጡ ስልኪ ቁፅርካ ፈሊጡ ኣብኡ ጠጠው ኣይብልኒ ኣምላኽ ይፍውሰካ እግዚአብሔር ይመስገን ኣምላኽ የበራብረካ ኣምላኽ ካብ ሞት የተሳእካ ኣምላኽ በቃ ዝሞት ኣካላትካ ይፍውስ እግዚአብሔር ይመስገን እሳቶም ግን ከምኡ ይኮነ ሽም ፅውዑ ገለ ፅውዑ ገንዘብ ነቲ ካሜራ ኣጥፍእ ብሉ ካሜራ ኣጥፊኦም ገንዘብ ሰብ እዮም ዝገፉ ነይሮም እሱ ምስ ተፈልጠ እሱ ማለት ስኩል ሰብ ምስ ፈልጦ ጌስት ሃውስ ጀሚሮም ጌስት ሃውስ ኢሎም ካብ ኩሉ ዓለምካ ሰብ ምእንቲ ክፍወስ ናይቲ ጌስት ሃውስ ወይ ልክዕ ከም ሆቴል ንበሎ ንዕኡ ኣብ መዓልቲ ሽሮን ብርስንን እንዳብልዑ ነቲ ህዝቢ ገንዘቡ ገፊፎሞ እቲ ሰብ ከይተፈወሰ ዝሞት ሞይቱ ኩሉ ሰብካ ከይዱ በቃ ከልበትበት ኢሉ ተመሊሱ ፈሊጦም እቲ ጌስት ሃውስካ ተዓፂ ድሓር ነዚ ከተማት መዕበይቲ ከምሳት ትብልካ ጀሚሮም ሕጂ ባይብል ስታዲ እንታይ ናይ ባይብል ኮሌጃት ኢሎም ጀሚሮም ድሓር እቲ ሕጂ ትህሩግ ኢልካ ምእታው እዚ ፀኒሖም ድማ መዕበይ ናይ ዘኽታማት ኢሎም ጀሚሮም ሕጂ ኻ እንታይ ጀሚሮም መብዛሕቶም ቤተክርስትያን ንምስራሕ ህንፃ ክንሰርሕ ስለ ዘለና ሓግዙና ህንፃ ናይ ቤት ኣምላኽ በቃ ናይ ኣምላኽ ህንፃ ክንሰርሐሉ ስለ ዝደለና ቤት ኣምላኽ ክንሰርሕ ስለ ዝደለና ብዝብል ገንዘብ በቃ ገንዘብ everything is money ኩሉ ነገሮም ገንዘብ እዩ ካብታ በጊዕ ንላዕሊ ፀባ ካብታ በጊዕ ንላዕሊ ስጋ እዮም ዝደልዩ ብዛዕባ እቲ ኣምላኽ ዝሃቦም ሓላፍነት ብዛዕባ እቲ ኣምላኽ ዝሃቦም ሓደራ ምንም በቃ ብጣዕሚ ጨካናት እዮም ብጣዕሚ ዕቡያት እዮም ሕጂ እዛ ቪዲዮ እዚኣ ረኣይዋሞ በተለይ አገልጋዮች የኢትዮጵያና የኤርትራ አገልጋዮች ትክክለኛ ታድሶ ያስፈልገናል። በእግዚአብሔር ቤት ውስጥ እንደ ቃሉ ያልሆኑ በጣም ድራማ የበዛበት ሸቀጣ ሸቀጥ የበዛበት
በጣም በርካታ ነገሮች እያየን ያለን ወገኖቼ። ይሄ ነገር ሳናውቅ ህዝቡን ትውልዱን ከቃሉ እውነት እንዲያፈነግጡ እያደረገ ነው። ከቃሉ እውነት እንዲሸሹ እያደረገ ነው። ክርስትናን አቅልለው እንዲያዩ፣ አገልግሎትን አቅልለው እንዲያዩ እያደረገ ነው ያለው እና ትክክል እንዳልሆነ እያወቃችሁ ትረዳላችሁ። እናንተ ናችሁ ድርቅ ብላችሁ በዚሁ ነገር ካልቀጠለን ብላችሁ ድርቅ ብላችሁ ያላችሁት። እዚህ የዲዲያ ጳውሎስ ይባል ሀብታሙ ጳውሎስ ኮም ሀብታሙ ይመስለን ሽሙ ግን የዲዲያ ጳውሎስ ተባሂሉ ዝፍለጥ ብዙሕ ናይ ሓሶት ትንቢታት በቃ ማዕለያ ዘይብሉ ናይ ሓሶት ትንቢታት መክፋፍ ገንዘብ ንእስራኤል ዳንሳ መንፈሳዊ አቡኡ ተባሂሉ ዝፍለጥ ሕጂ ብዙሕ ሰብ ዘብከየ ሰብ እዩ። ኣብዚ ክዛረብ ከሎ ግን ከምዚሎም መዳናግርቲ ኣለው፣ ከምዚሎም መጣፋፈጥቲ ኣለው፣ ከምዚሎም ድሓር ብጣዕሚ ዝገርመኒ ኩሉ ግዜ ኣብቲ ዘረቦም ኢትዮጵያን ኤርትራውያን እዮም ድብሉ። ምክንያቱ they know ኤርትራንስ እቶም ኤርትራውያን ገንዘብ ከም ዝህቡ ደድሕሪ ነቢ ዘብዘብ ከም ድብሉ ይፈልጡ እዮም። ስለዚ ካብዚኦም ካብ ከምዚኦም ዓይነት ተኳሉሲ ህደሙ ምንቲ ክትጥቀም እየ ንግረካ ዘለኹ ህደሚ ደድሕሪ ነቢ ዘብዘብ ኣይትበሊ። ዝሓለፈ 2 ዓመት ኾን ሓንቲ ሓፍቲ ደው ኢላ ህሉ ቤተክርስትያን ክሰርሕ ኢሉስ ክንደይ ማኪና ሑፃ እኺ ተራግፍ ገለ ኢሉ ይሓታ ነይሩ። ናይ ገንዘብ ሰብ እዩ፣ ናይ ገንዘብ ሰብ ኣብ ዘለኹ ከተማ መፅኡ ነይሩ። ላፅይዎም ይኸይዱ ኣብ ካናዳ ኣብ ኩሉ እንዳኸደ ገንዘብ ምእካብ ጥራይ ምንም ናይ ኢድ ኣምላኽ ዘይረኣዮም እንታይ ማለት ከመይ ገይረ ክረዳእኩም እቲ ናይ ኣምላኽ ሰብ ኢድ ኣምላኽ ምስኡ እያ። እቲ ኢድ ኣምላኽ ምስኡ ዝኾነ ሰብ ኣምላኽ ዝጥቀመሉ እዩ። እቲ ኣምላኽ ዝጥቀመሉ ድማ ኣብዚ ዘሎ ኢድ ኣምላኽ በቃ ኣምላኽ ዝገበሮ ነገር ኩሉ ይረኣይ። ኣብዞም ሰባት እዚኦም ግን በቃ ምግፋፍ ገንዘብ ጥራይኻ ትርኢ። ሓደ ግዜ በቃ 100 ትህቡ በዚ 200 ትህቡ በዚ 300 ትህቡ በዚ ትፓስተር ከምዚ እንዳርኣየ ስኢሉ እዩ ደስርዖም ንህዝቡ። ከምዚ ናይ ዓድና ቀደም ንባኒ ንዘይቲ ገሌልካ ፍቅዶ ቀበሌ ስራዕ ዝነበርና ልክዕ ከምኡ ማይ ፊስቶ ልክዕ ከምኡ የስርዕዎም ንክፅለየሎም። ሽዑ ናይ 500 ጸሎት ኣሎ፣ ናይ 100 ጸሎት ኣሎ፣ ናይ 200 ጸሎት ኣሎ፣ ናይ 300 ጸሎት ኣሎ። ስለዚ እንታይ እዩ ዝብል ዘሎ የዲድያ ጳውሎስ ዘደናግሩ ሰባት ኣለዉ። ቤት ኣምላኽ ናይ ድራማ ናይ ሸቐጥ ቤት ጌርኩሞ ባት ሂ ኢዝ ዋን ኦፍ ደም። እዚ ካብኦም እዩ ካብቶም ጉሒላታት እዩ። ግን እንታይ ቀዲምኪ ሓባል በልያ ዲ ዝበሃል ሕጂ ከምኡ ስለ ዝበለ ምእንቲ ሰብ ከኣምኖ ከምኡ ኢሉ እኮ ኣጋሊፆም ከምኡ እኮ ኢሉ ከምዚ ኢሉ እቲ ሰብ ክስዕቦ ምእንቲ እቲ ሰብዚ መደናገሪ እዩ። ካብዚኦም ህደም መፅሓፍ ቅዱስ ከምኡ ዝብለካ ዘሎ እዚኦም ህሩግ እንዳበሉ እዮም ዝኣትዉ፣ ሕብሮም እንዳቀያየሩ በቲ ዘይተፀበኻዮም መንገዲ ማዕፆኻ ቁርብ ፍንቅቕ ኢላ እንተዳርዮም ቦኦም ዝኣትዉ በቲ ዘይተፀበኻዮ መንገዲ ይቕረታ ብዘይተፀበኻዮ መንገዲ ማዕፆኻ በኣይናይ ማዕፆ እዩ ተኸፊቱ ዘሎ ፈልጦ እዮም። ምክንያቱ ኩሉ ፈቲኖሞ በትፈቲኖም በቃ ተወዲዎም ዝተወዲዎም ሕጂ በዝኻ መፅኦምኹም ኣለዉ ተጠንቀቑ መደናግርቲ ኣለዉ እንዳበሉ ባዕሉ መደናግርስ ኣብ ኣዲስ ኣበባ ቀደም እንታይ ገብሩ ነይሮም እብሎም ሰሪቑ ክኸይድ ከሎ ባዕሉ ንባዕሉ ሰሪቑ እንዳኸደስ ያዘው ገለብል ሕጂ ሰብ ንዑ ገሪፉ ንኻልእ ሰብ ይፅምት። ምክንያቱ ንሱ እዩ ከምኡ ዝብል ዘሎ። እዞም ሰባት እዚኣቶም ከዓ ልክዕ ከምኡ እዮም። ስለዚ ካብዚኣቶም ህደሙ፣ ካብዚኦም ክህድሙ ጥራይ እዩ ዘለኩ። ካልኣይ ድማ ራእዮ እዚ ድሃ ጥቁር ጉንዳን ከያዘ አይለቅም፣ ከለቀቀም እሾኩን እዛው ትቶ ነው የሚነቅል።
ሰው ያለ ምክንያት ድሃ አይሆንም ብራዘር። ሰው ያለ ምክንያት ድሃ አይሆንም እነግርሃለሁ። ሁላችንም ራቁታችን የመጣን ሰው ያለ ምክንያት ድሃ አይሆንም። የሆነ ጉዳይ አለ ወይ አመሉ ወይ አመሉ ነው ድሃ ያደረገው። ዮናታን አኽሊሉ አገልጋይ ዮናታን አኽሊሉ ይባሃል። ሕጂ ብዙሓት መንእስያት ናይ ብሓቂ ኣምላኽ ቀቢዎ ነይሩ ኢለ እየ ዝኣምን። ምክንያቱ ብዙሓት ሰዓብቲ ኣጥርዩ ነይሩ። ብዙሓት ሕጂ እውን ብዙሓት ስዕብዎ እዮም። ድሓር የማናይ ኢድ ናይ ኣብይ እዩ። ሕጂ እቲ ዘሕዝነኒ ኣብቲ ግዜ ጀኖሳይድ ደጋፊ ናይቲ ጀኖሳይድ ኩሉ ግዜ በቃ እንድሕር ኣብይ ገለ ኢሉ ናቱ ንዕኡ ዝድግፍ ነገር እዩ ዝገብር። ሕጂ ናይ ገንዘብ በቃ ናይ ገንዘብ ካብቲ ናይ ኣምላኽ ካብቲ ኣምላኽ ሂቦ ዝነበረ ካብቲ ኣምላኽ ቀቢዎ ዝነበረ ካብቲ ኣምላኽ ኣቐሚጡሉ ዝነበረ ፀጋ ናብ ምንታይ ተሰጋጊሩ ናብ ገንዘብ። ሓደ ዓብይ ዩኒቨርሲቲ ኣብ እቲ ሆርን ኦፍ ኣፍሪካ በቃ ዝዓበየ ዩኒቨርሲቲ ብዙሕ ህንፃታት ዘለዎ መኽፋት ኢሉ ብዙሕ ገንዘብ ኣኪቡ ስጋብ ሕጂ ተሰርሐ ይረኣኹ። ሕጂ ህንፃ ናይ ቤተክርስትያናት ዘይኮነ ሰሪሑ ነብሱ ግን ተሰሪሑ ንነብሱ ገዝኡ ማኪንኡ ናብርኡ ኩሉ በቃ ለዊጡ ማለት እዩ። ሕጂ ሓደ ሰብ ኣገልጊሉ እንተዳ ሃብቲሙ ኣነ ምንም ሕቶ የብለይን። ምክንያቱ እንታይ ሞ እንድሕር ሰብ ሰሪሑ እንተዳ ደቁ ክጠም የብሎምን ንሱ ክጠም የብሉን ደቁ ፅቡቅ ክመሃሩሎም ይፅዕር ስለ ዘሎ እቲ ፃዕረ ኣብቲ ዝኸይድ ብዕራይ ኣይትእሰር ስለ ዝብል መፅሓፍ ቅዱስ ሓደ ሰብ ኣገልጊሉ ክቲ ዘገልገሎ ነገር ክረክብ ምንም ፀገም የብሉን። ግን እንዳደናገርካ ብሽም ቤተክርስትያን ብሽም ሚኒስትሪ ኣብዛ ዓዲ መፂና ሓንቲ መፅሓፍ $100 ሸይጡ ድሓር ናብቲ ቤተክርስትያናት ከምቲ ዝነገሩኒ ከይተዓደመ እዩ ዝኸዶ ከይተዓደመ ይኸይድ መፅሓፍቲ ዝሸጥ ኣለኒ ኣገልጊሉ መፅሓፍቲ ሸይጡ በቃ ንግዲ ካልኣይ ትንቢታቱ ሓሶት ኣብዛ ናይ ሕጂ ተዛረባ ፖስት ጌርያ ዘለኹ ወይ ድማ ሼር ዝገበርኩኹም ድማ ብዛዕባ ገብረ ጉንዳን እዩ ዝዛረብ። ድኻስ ከም ገብረ ጉንዳን እዩ ወይ ድማ ድኽነት ምስ ሓዘካስ ልካዕ ከምዚ ዓብ ፃፅም ሸሎ ምስ ሓዘካሲ ኣይገድፈካን እዩ ኣይለቀካን እዩ እንተለቂቑ ድማ እንተዳ በቃ በውቂስካዮ ኣስናኑ ኣብኡ ገዲፉ እዩ ዝኸይድ ኢሉ ዝዛረብ ነይሩ። ግን ተሓቅኹም ይኮነ ድኽነት እንተዳ ፅዒርካ ይሓልፍ እዩ። ዘይሓልፍ ድኽነት የለን። ፍፁም ካበይ ከም ዝመፃና ኩልና ንፈልጥ ኢና። እንተዳ ፅዒርካ እዚ ናይ እዚኦም ስቂልካ ገልጠምጠም እዚ ናይ ሓሶት ወንጌል ክንደይ ግዜ ክትባረኸኻ ደይተባሃልካ ክንደይ ግዜ ክትጥሕሲኻ ደይተባሃልካ እንተዳ ዘይሰሪሕኻ ኣይትጥሕስን ኢኻ ክነግረካ እንተዳ ዘይፅዒርካ ኣይትህብትምን ኢኻ በቃ ኣፅሪየ ክነግረካ ናይ ብሓቂ ወንጌል እሱ እዩ። ክሰርሕ ዘይፈቱ ኣይብላዕ እዩ ዝብል ቃል ኣምላኽ። ክሰርሕ ዘይፈቱ ኣይብላዕ ኣምላኽ ደቂስካ ከለኻ ሃብትመካ ከልዶ እወ እሱ ኣብኡ ምንም ሕቶ ይብለይ። ግን ቃል ኣምላኽ እንታይ እዩ ዝብል ዘሎ ዕዮ ኣእዳውካ እዩ ዝባርኽ ክሰርሕ ኣለካ you have to work hard ኣንጌኻ ተስእ ኣምሲኻ እቶ ምስ ኣምላኽካ ርክብ ግበር ንድኻታት ሓግዝ። ምክንያቱ እቲ ንድኻ ዝህብ ንእግዚኣብሔር የለቀሕ ዝብል ንነብስኻ ጥራይ ዘይኮነ በቃ ንቤት ኣምላኽ ሃብ ንቤት ኣምላኽ ነቲ ናይ ብሓቂ ቤት ኣምላኽ ስቂልካ ቤት ኣምላኽ እዚ ድኳን ደይኮነ እዚ እንዳክልተ ኣፉ ደይኮነስ እቲ ናይ ብሓቂ ቤት ኣምላኽ እቲ ኣምላኽ ዘለዎ ቤት እምበር ፓስተር ስለዝተባህለ ሃዋርያ ስለዝተባህለ ነቢይ ስለዝተባህለ ንዑ ይኮንኩን ድብል ዘለኹ እቲ ናይ ብሓቂ ኢድ ኣምላኽ ዘለዎ ትሕዳእ ናይ ብሓቂ ኢድ ኣምላኽ ዘለዎ ኮይኑ ሃቡ እንተዳ ዘይኮነ ግን ኪድ ንድኻ ሓግዝ። ምክንያቱ ገንዘብካ ኣብ ማይ ደርቢዮ በቂሉ ክትረኽቦ ኢኻ እዩ ዝብል ኣብ ማይ ኣብቲ ማይ ህይወት ዝኾነ ኢየሱስ ክርስቶስ ዘለዎ
أبتا أملاخ دلو أبو ገንዘብካ ነዞም ከብዳማት አይትመግብ ነዞም ቦርጫማት አይትመግብ ንስኻ ደኺኻ ሶም በማካኝ ክኸዱ ንስኻ በእግራኻ ከርተት ክትብል በባስ ከርተት ክትብል በኡበር ከርተት ክትብል ንሳቶም ካዲላክ ዝውሩ እሱ ይኮነ ስለዚ እንታይ ዝብል ዘሎ ድኽነት ኢሉ በቃ ድኽነት ኢሉ ካበይ ከም ዝመፀ ናይ ቀደም ቪዲዮ ርኢ ነይረ ቀደም ካበይ ከም ዝመፀ ዝረስዕ ሰብ ድኽነት በቃ ትሒዝካ ሳይገድፈካን ይገድፈካን የጠንጥነካን ፈረቃን እምበር እግዚአብሔር ይመስገን እንድሕር ደኣ ሰሪሕኻ ትዕወት እንተደኣ ተማሂርካ ትዕወት ኣብ አይ ቲንክ ኣብ ቤልጅየም መስለን ሓደ ጓሳ ዝነበሩ ዶክተር ሜዲካል ዶክተር ኣብ ናይ ካብ ጉስነት ካብ ኣጣል በቃ ካብ ድኽነት ኣብ ገጠር ዝነብር ሰብ ኩሉ ድኻ ይኮነን እግዚአብሔር ይመስገን መዓት ሃብታማት ኣለዉ መዓት ሃብታማት መዓት ሰብ ፀጋ ኣለዉ ኣብ ገጠር እዞም ሰብኣይ እዚኦም ግን በቃ ብጣዕሚ ብድኽነት ድሓር ግን ዕድል ረኺቦም ናብ ከተማ ኣትዮም ካብ ጉስነት ኣትዮም ተማሂሮም ድሓርቲ ታሪክ ነዊሑ ዶክተር ኮይኖም ናብ ቤልጅየም ከይዶም ኣብ ናይ ሕክምና ዓለም ሓደ ታሪክ ሰሪሖም ኦ ሪንግ ዝበሃል ኢንቨንት ገይሮም ወይ ድማ እንታይ ፈጢሮም ሰሪሖም ስለዚ ኣብ ናይ ቤልጅየም ታሪክ እቲ ዝዓበየ በቃ ዝዓበየ ካብቶም ዓበይቲ ዶክተራት ተባሂሎም ተሰሚዮም ዝኾነ ኣብ ዝኾነ ጽሑፍ ኣንቢቤ ነዊሕ ገይሩ በዓል ቤን ካርሰን ናይ ፕሬዚደንሻል ምርጫ ተወዳዳሪ ዝነበረ ዶክተር ካብ ድኽነት ይመጽ ሲንግል ማም ያዕብያቱ ስለዚ እንተ ደኣ ተማሂርካ ህይወትካ ክልወጥ እዩ ብዙሓት ዶክተራት ብዙሓት ኢንጂነራት ብዙሓት በቃ ሊቃውንቲ ከባዶ ተሲኦም ስለዚ ናይዚ ትንቢት ወይ ድማ ናይዚ ትምህርቲ ሓሶት እዩ ሓሶት ሰቂልካ በቃ ናይ ካብ ናይ ማይልስ ሙንሮ ዝተባህለ ትምህርቲ ናቱ እዩ በቃ ናቱ እዩ ዝምህር እቲ ናይ ማይልስ ሙንሮ ትምህርቲ ብጣዕሚ ፅቡቅ እዩ ግን ሕጂ ህይወት ደይብሉ በቃ ነቲ ሰብ ባዶ ክሰግር ኢኻ ጥሕስ ኢኻ ክኾነልካ እዩ ክሰልጠካ እዩ ሽዑ ገንዘብ ሃቡ እዩ በቃ ገንዘብ ሃቡ ስለዚ ኣሕዋተይ ካብዚኦም ህደሙ ካብዚኦም ሲ ኣምልጥ ከምዚ ብርቱዕ ከልቢ ክነኽሰካ ደልዩ እተምልጥ ልክዕ ኣምልጡ ካብዚኦም አምልጥ ናብዝኻ ክንከይድ አለቻል ግፈኞች ግን ቫዮለንት የሆኑ ግን ይናጠቋታል። አየ የእግዚአብሔር መንግስት የለቀቀውን ነገር እኛ በፎርስ በጉልበት ነው የምንወስደው። በጌታ በኢየሱስ ስም ከእግዚአብሔር ለኛ የተመደበ ነገር አለ። ስለዚህ በኢየሱስ ስም we don't pray ይሄ ዝም ብሎ ጸሎት አይደለም እንጸልይ። በጌታ በኢየሱስ ስም ይለቃሉ። አሜን። ሲሞንና እሱ የሚያሰማራቸው ሁሉ በዚህ ሰዓት እሳት ይውደቅባቸው። በዚህ ሰዓት እጃቸውን ሰበር ነው፣ እግራቸውን ሰበር ነው። ማናቸውም የያዙትን ነገር አስለቀቅናቸው። በጌታ በኢየሱስ ስም እሳት ይውደቅባቸው። አናማጋቶ ላራባሻካ ሲሞኖስ እየተወጉ ነው። አም ቴሊንግ ዩ ነገር እንዳይከናወን የሚሰሩ መናፍስቶች ዛሬ እጃቸው እየተሰበረ ነው። ራካታ ላራባሻና ማጋቶ ላራባያካ ኢላባጋታ ላራባሻንዳ ብራክ ላራባሻና ማጋቶ ኤልታ ብራጋቶ ሳና ማጋት ያላራባሽ አጨንጋፊ መንፈሶች እግዚአብሔር ይመስገን። እዚ ድማ ሬቨረንድ ተዘራ ያሬድ ይበሃል ግሎሪስ ላይፍ ቸርች ዝበሃል ቤተክርስትያን ዝመርሕ አይ ቲንክ ኣብ ኣሜሪካ ይዝቕመጥ መስለኒ ሕጂ ኣብ መጽሓፍ ቅዱስ እቲ መልክዕ ኣምልኾ ዘለዎም ነቲ ሓይሉ ግና ዝኸሓዱ ይብል። መልክዕ ኣምልኾ ኣለዎም በቃ ከም አንበሳ ይጭድሩ ከም አንበሳ ይጓዝሙ ሕጂ እሱ ነቲ ሰብ ሪቫይቫል ንሱ እዩ ዝመስሎ ምንቕቓሕ ንሱ እዩ ዝመስሎ ኣብዚ ቪድዮ ከም ዝረኣኹሞ በቃ እሱ ክጭድር ከሎ ህዝቢ ድማ ልክዕ ከምኡ እዶም ክስበሩ እዮም
كيسرح زغبركا كيتبلص زغبركا كيتعبس زغبركا ناي سمعون ناي تنقال منفس يزبل حجي بادو ساتهم هوتمو اذا حجي بابا يمدبلو ابو يمدبلو كله ابتي ناتو كومنت انت كيركم ريخمو بقى تسبو مولو بابا ابوي ناي بحق زحزن ابوها قريفكا اديها قريفكا ندي بقى منم زي قبرلكا ابوي اديك تبل ددحري نبي زبزب كتبل كابزي زخف وردت يلن مخا منم نجر زي تريلو كمزا عينت غيرو تصلي الكاسي منم بقى تبل ناي املاح نجر يلا ملكع تراي يچدر زوت اغاننت يلا زفوسب يلا سلازي ازو وردتي ناي بحقي كاب تحجي زاربو زنبرس تصلوتنا خمتناي كال سب تصلوت ايكونن اتي ابتي ناي اغزيابير منفس غريفو زخره ነገር نحنا بحيلينا نوصدو تصلوتنا حيل زلو وي سقيلو عينت تصلوت ايكونن اتي طنقال سمعون زوافروم منافسي يغاروم داومينا نصبريل زارونير ግን ድስበር ነገር የለም أمريكا بمولو معات حموم زفوسو سينوسي GoFundMe بتغرسيان معات حموم بتغرسيان معات حموم أبدأ معات حموم سلازي سألكا متشدار تراي سألكا مواي تراي سألكا مزلال سألكا بكا إذا سألو زي ويكا زبرخت زي نعايز بكا زليلو سدو زلو كم زي سلازي كابزي أتوم سه هدمو بك هدمو كندي جزية زليلكم كندي جزية تحسي خاطر وايلكا كندي جزية بارخ خاطر وايلكا انت لا زي سريح خاطي أي تبارخني خا حفظكم يزول ترى تعيركا أنجي خاطر يتسيخا أمسي خاطر يأتيخا سيف انت لا زي يركا كم أجبر مجمر يا خم أجبر نسي نأملخكا مس أملخكا ركب جبر مس أملاحكا نأملاحكا أقلقلو شو أملاح تعنا خان مايكان هيوت كان كله خبارك إجزابير مسكن نأملاح أقلقل إندا سرح خان إندا عيخا أملاح كبارك كاي أملاح بارخي أملاح مخنيات تمنش سوي أبو مالت منش مالتي أب سماي تنبر أبونا سلازي أبو مالت منشي مالتي منشي ناي كله سوي منشي ناي سلام سوي منشي ناي حقوس نسوي منشي ناي قلبت نسوي إجزابيري سلازي أملاح كبارك كان ترى أدليخا مجمريا ركمس أملاح مجمريا بقى بخول انتناخا نا أملاح أفكره نا أملاح مفكار مالدي ما مئزاز مالتي نا أملاح مسمع شعوه هيد كاسرح أملاح دما عيو أداوكا خبارخيو عيو أداوكا نتسرحو كبارخي خبز حلكا إكزابير مسكن نتحد يسحق أشحات كقبر الكاي أألاف كقبر الكاي خبارخي كاي دكها خبارخي مايكا خبارخي تعناها خبارخي مرعاتكا سويتها خبارخي نابرخا خبارخي إكزابير مسكن مجمريا جن نايب حقي مس أملخ ركب قبر كابزياتهم كأهدم زياتهم جنزب كائم دقفو زلو نساتهم هتمو نسخا بقرحات خيد نساتهم كاديلاكات تزورو نسخا طعوا عد بلد تويوتا الزور أما من قد دخلتها ساعة أطوتم فقدو ميكانيك زلاديت سلازي تأطو بل just stop نايب حقي زخدو زلخو بيت أملاخ سي بيت أملاخ ديو ولا بيت شاط يس كرسوسكو نتي بيت أملاخ بيت قو حلالو سلازقورو بيت شاط سلازقورو بجراف قريفو أوت يومي صدقهم دما دنكلو بالإكزابير مسكن يدنكل صدقهم يدنكل نايزوم شكاتي نايزوم قو حلالو نايزوم تخالو كاوم حليفوس نابانا كواتي ناباقرنا اتي ناب مقلاقلتنا كواتي بزحات نريوم لنا بشم أملاك شكتو خلو بشم أملاك كدنا قرو خلو نريوم لنا سلازي قنا حجون قنبو بلنبر هاي تخعوني إكزابير مسكن تأتو كنبلون خلنا صغيكم
فقدو نبي فقدو قال ملا زبزب يتقولوا أنا أب نبي يأمني إخزابير مسكن أب نبي أمن أب حواري أمن أب باسترات أمن طعيت الله إلي يأمني جن طعي انتدأت تنبيهم تري حواري خوين خاط بقى تنايب حق حواري كتما داخله بتخرسيانا زتكل انتدأ خوينو أغان انت زوت انتدأ خوينو موتا زتس انتدأ خوينو حمومات زفوس انتدأ خوينو باسترات زعتق انتدأ خوينو زمهر انتدأ خوينو نايب حق حواري مالت لوخ مالتي نايب حق لوخ انتدأ خوينو يس يا مانا إيده هبو يا أمن قبلي تنبيد مالك أخومو كم زيد بهالشمكا خمس بهالشمكا يكون أنا يبحك وك أنا يبحكي تنبيت زنبن تدا أخوينو دبنا النار أي زين بن تدا أخوينو نعوخا أبلو باستر دما نايب حق باستر نايب حقي قواسا نايب حقي مقابي نايب حقي زعبا أباقعو بقى حلفنا تسمعوا أكند أباقعو هيوتو يحلفوا زين تدا أخوينو دق أباقعو انت دا أخوينو وانا يسوع كريستوس كومينيرو حيواي انت دا أخوينو حيواي قواسا انت دا أخوينو نعود ما لك خم باستر ريو يخبرو أنا باستراتي بتعمي زخبر كيفكم حتاتو باستراتي بتعمي كابلبي يخبر تحتي له يجزأ كجاجي خلوها كيد الزربو تجاجي لها تملس تجاجي لها تعرف بري خبري عصبي خبري سلازي السبزد ما صايلكا بادو بقى ان شاء الله بادو ما زي بلو دبنا صايلكا قال تراي صايلكا بقى مچدار تراي ስለተጨደረ ጻብ از መስሎ ካብዚኣቶም ህደሙ ደጊመኹም ብበይሞ ኣብተን ዳሕሮት መዓልታት ኣብዚ ዘለናይ ግዜ ማለት እዩ ኣብተን ዳሕሮት መዓልታት ግና ክፉእ ዘመን كم زمت أزفلت شعو سبات فتو ترسوم أزيومن كم زيومن فتو تصير رأسومين فتو كابتي زقلقلون لعلي نرأسومين فتو نرأسومين زحاليو كخونيوم فتو تي جنزب تجهرتي عبيات تتصارفتي نايو حق عبياتهم نتخالق مأمن نتخالق بتخرسيان بتعمل دك قالو كم زي أم عابا حيلا أملاخ استقلته منهم نقر كوي بلوم منهم نقر يبلوم جن أقوم بطعمي ريفايفال كم دلو زربان كلهم ريفرنت حج ريفرنسي زا ريفرنت قال نأملاخ تراي السو تراي خفرها تقبو نسب ريفرنت خبال هاي قبوني جن كفره بابا خبالو بابا خبالو أبوي خبالو بقى እንዳደነንካ this is their dream حلمهم ناتهم بلين كجبرو حلمهم أب بيت جزاتات كنبرو حلمهم بقى كرابات هاجيرهم كبدهم تلتقل كل زي حلمهم نايت رأس سجى حلم يزلهم سجى ويانيهم سلازي نولدهم زي إزازو زي ماسو رخصات فقرين السدرابيت كوا زي بلهم تأيمتي بالتعم تأيمتي فقر السدرابي دايبلو تفقنا انتي بقى جميل كاس زي يودا بحري زلو كابزيهم هدمو حجي اتتخدو دلهم بتخرسيان نايب حقي باستر دي نايب حقي إذا أملا خلو ديو ولا صيلو جنزبكم يتقفوكم دلو أرمو مجمريا قدمي غريف كاي مخط أرمو تقاقل لها باستر بقى أزلنا بقى يلن إذا أملاخ يلن كتقرمو فتن مخنياتو كلنا ريسبونسبلينا كلنا ولا أنا ولا صحتكم تحتتينا أملاخ أبيت أملاخ زي بلو زي لما سي انتاي you know what the reason انتاي تمخنيات أنا تحتاتي صحات تحتاتي أخا نسخة تحتاتي تغي كلنا تحتتينا سلازي مجمريا مخرو معادو مخنياتو خوراتنا أملاخ سواتي معادوم دملص تخوينهم طبق انت ازيم لص خوينهم قنت انت انكمهم هدمو قريفكمهم وكما نايتبو جس هدم مخنياتو هرق لهم داتوها حنساب بقلمتو
حنساب بقلمتو معطوها عصو بقى معطوها عصو እግዚአብሔር ይመስገን ካብዚያቶም ሄደሙ ናይ መጨረሻ ዛ ቪዲዮ እዚ አራዮም Jesus dissolve. I want to release impartation. Are you pastors? Do you want anointing of the Holy Ghost? Take in the name of Jesus. Dissolve. Look at that. Are you ready for the Holy Spirit? Are you ready to receive right now? Take in the name of Jesus. Look at that. Look at that. Power. The Bible says the kingdom of heaven is not a matter of talking. እዝድማ ቦሽሪ ሰባለ ከማና አፍሪካዊ ሚሊዮነር በቃ ብዙሕ I think ሓደ ግዜ ክንደይ መኾነ ሕድረስ ይግን 80 ሚሊዮን ዲ ወላ 9 ሚሊዮን ዝውንን ናይ በሓቂ ሓሳው ነቢ መደናገሪ ብጣዕሚ ደፋር حجبزي خندرأخمو سبات نزيهم أنا نايب حكي بتعمي إذا حزن خنياتو نخنزيهم عينت حسوتي نبيات كم نبيات جيركم كتقبلوهم كم نأملخ سبات جيركم كتقبلوهم سب سجدلهم سب زمرك خلهم جنزب سب زقفو كلاي وقت سب نزي بقى صيلو غروس لزوانا شفا لك عم بعل يشوفها سبت لزودقه حيل املاخ تغليطولو ام مصحف قدسي كمز نيرودي حجي حدش نجر املاخ حدش نجر تفطر خلي او حتى يبلي جن كمز لزغبرسي انتاي ايناي سبي خويل شرت تسيو ايناي موتي تسيو ايناي لمصامي نصيو ايناي عوري بريو أين إيد أملاخ يترأي سلذي بجاحتكم أتوم باسترات أتوم أملاخ حدرا هيبكم دلو نفسكم مادحينكم سبات كتدحنو نفسكم تساجيركم لك عم بعل موسى قواتنا أملاخ سبات كم بعل موسى تساجيرهم زساجرو كم وقتكم يا أملاخ توعيكم نسخهم تساجروا نسخهم كترفي كونن نسخهم سايركم سبكة تساجروا بتا أملاخ أباهم زقمتوا تصقع سبات كتفوسوا سبات كتزننوا سبات كتتصانعوا سبات كتمجبوا سبات كاب ما أسرتي كتفتحوا كم يا أملاخ تصويعنا زلوا سلازي تنايب حقي تصقع أملاخ أبانا خجلت من أنتي كاب كم زياتهم مجمرة نقدر نتي مأمنكم نخمزيهم عينت مدناجرتي يحلفكم ما يتهاو كابزيهم كا حدمو كاب كمزيهم حدمو كاب أبوستل باستر قلنا دابلكا تصقع أملاخ ديبلو منفس أملاخ ديبلو هبت أملاخ ديبلو متوع تنبرك خامت الله أملاخ متوع حيش السي أملاخ ديبلو سوات كم متوع الله هذه خالك عن كم ناي جدون ناي بحق تي أبوتاتنا زنجرونا أملاخ أبي الله نسأل لنا بقى ميدان يوان يجزؤنا له يسقينا له بجها متى ناي بحق أملاخ الله هذه this is my prayer ناتي تقولوا زي الله هذه أملاخ الله هذه بجها متى بجها بقى بجها أملاخ أوياتهم سمعوا وردت لازم الجزائر مسكن انت حدا اوينا انت دا بخينا انت دا نبيعنا صيكا نحسد بعد يكون نايلب نبعت انت دا صيمنا نصلينا ناو املاح متينا املاح بقى نتبحو دول املاحك دليو እሱ ድማ بግልጽ ክርከበልካ ስለዝብል ክርከበልና ካብዚኦም ግን ህደሙ አምላኽ ዘመንኩም ኩሉ ይባርኽ ተባረኹ